سلام فتواسين كبرانن أمن العالم تركوا نيشانالي بيتسه ببزلهم هو سلامكم بزح ترفي بلالي دق عبيت واي معري انكو عدما ناو شانالي بسلام نزاهم نايلو معنتي فيديوز خوين كعني كم تلمج واقا ورقي أبي بزحه يوسخلي أنس هلو نزل حزلكم مزينكم مالتيو الناس كعبيدي فزامة تخطاتلو اس فيديو زيدومو نبزح سم انتان كبازح لايك شير سبسكرايب غورو بفلاي دما واقا ورقي مغزا نزدلي ويك أنس أنس هلو جزي خجاز زدلي سن نام حزتكم شير ولو نام تفلطوا سب دعمي يزدق مكنيات لما انت بتعمي قناش ارئينا نيو مالتيو بفلاي رياض وزا زلو سعود عرب مالتيه قناش ارئينا نيو كمون كان سعود عرب وزا زلو كمن الكويت دبي قطر بحرين جوردان بتعم قناش ارئينا نيو سلازي كيم لتأكم لأيت فيديو صالحة زلهم مالتيو لما عندي حملة عسران 4 ويكعا جولاي 3 حدن يزخون زلو بكنياتهم كام معلتنا معلتي واقا ورقي سلازف هلال لك عكام شارفي مالتيونا نعوية معلت زدق زلهو سلازي حنت بحنتي كابلعية مالتيو نابخاتكم كابلعية سكعبيدو فزامة تخاتات الوس هناي زانحيت تفتفان عمر تفتفان لقزاها إننا مالتيو دق عبيت واي معري تملسنا تراخيمنا لنا بمجمريا نريو واقا ورقي بناي بحرينينا كنجمر مالتيو ناي بحرين بعلو صري ورقي بحرين بعلو صري ورقي دركب ناي بحرين 21 كارات تصري ورقي مالتيو نحد جرام 33 دينار አሎ ማለትዩ ብናይ ኢትዮጵያ ብላክ ማርኬት ዶ ማሕዝ በጣም ከም ዝወስኻ ኩላትና ንፈልጦዩ ዲናር ሓዚናይ ባህሬን ዲናር ልዕሊ 440 ልዕሊ ይخين ዘሎ ማለትዩ ስለዚ afta ዓድኹም ክንደ ሕዝና ኣብነት እስኻትኩም በ440 ናብ ኢትዮጵያ እንድሕዝኻር ኮይኑ ኣብ ኢትዮጵያ ኻ ክንደ ንህን ዘለሞ ካልኩሌተር ትገብርዎ ትኸሊኹም ኣብ ደሰለኩም ትገዝእ ትኸሊኹም እና ሸፍ በጣም ይወስኹ በጣም ወርቅ ግን ቆንጆ ይንሆ በጣም ከቅናሽ ተዘይኾነ ካፍቱ ዝነበረ ግን ቀኒሱ እዩ ማለትዩ ካኡ ቀጽልና ንሪ ኸዓ ጆርዳን ይኸውን ጆርዳን 21 ካራት ናይ ባህሬን ወርቂ 33 ዲናር ማለትዩ ናይ ጆርዳን ዲናር ከዓሊ ልዕሊ 230 ሓሊፎሎ ማለትዩ ደቂ ዓበይት ወይ ቀጽልና ንሪ ኸዓኒ ኳታር ይኸውን ኳታር 21 ካራት ናይ ባህሬን እትጽሪ ወርቂ ማለትዩ ንሓንቲ ግራም 20 نحنت جرام 341 ناي كواتار ريال مالتي 21 كارات ناي بحرين ورقي نحنت جرام 341 ناي كواتار ريال ناي كواتار ريال لعلي 3 شو مونتني بس يحزلو بطعمي خبير كلنا 4 قرشس يقرتا 4 شوعاتي بس يحك بليا ببلاك ماركت ناي دبي حزي ناي دبي ناي كواتار ريال تمساسال ايو مالتيو كاو يونايتد عرب امريت ويكعا ناي دبي انكر مالتيو او دبي 21 كارات نحنت جرام 21 كارات ناي بحرين ورقي نحنت جرام 344 تباهلكم اللهو مالتيو دق عبيت وي ناي دبي درهم حزي ببلاك ماركت لعلي 40 شوعة بز يحلو مالتيو كاو كويت نهرئي كويت ناي بحرين ورقي 21 كارات نحنت جرام 24 دينار عبز حلفن دحر على بالكمو
ካብ 26 እስካብ 30 ነይሩ ስለዚህ ቅናሽ አርኢና እንሂዮ 2-4 ቅርሺ ዲናር ቅናሽ ማለት በጣም ዓውይ ቅናሽ እዩ ምክንያቱም ሓንቲ ዲናር ልዕሊ 560 በፂሓላ በብላክ ማርኬት ንሓንቲ ቅርሺ ማለት እያ ስለዚህ بخمسي عينت غيركم كالكوليتر تغوروا تخليكم حزا عاو سعود عرب رئينا خرئي بناي سعود عرب كعني بناي ابها كنجمرنا ابها 21 كارات ناي بحرين ورقي 21 كارات ناي بحرين ورقي 356 ريال مسمس نيا بزيد ريبا مالتيو مسنيا مالت دقع بيت واي خمسي جيت أجيت زوزو مالتي حزي جيت أجيت كونجو جيت الناس سئلوا زي رب تخين حزي واقو كفل عليه إنه مسنيا مالت مسكيت أجيت ومالتيو داريبا مالت دوما جوري ويكعاد درسين مالتيو نمجلس تزخفل جور مالتيو كأوخاني كاميسي نهري كاميس 21 كارات ناي بحرين ورقي 350 شومنتن بايزوي كاوريال وصا زلو بطعم قرناشي مالتيو ازيو مسمسنيا بزيد ريبا مالتيو قصيلنا نريها عني دمامي كون دمام 21 كارات ناي بحرين ورقي 380 حدن تباهلكم لهم 21 كارات ناي بحرين ورقي 380 حدن الريال مالتيو ازيون بزيد ريبا مسنسنيا كاوها عني جيزان نهري جيزان 21 كارات ناي بحرين ورقي 354 مسنسنيا بزيد ريبا مالتيو بطعم قناش هو كاوها عني طايف نهري طايف 21 كارات ناي بحرين ورقي نحانت جرام 363 ريال بزيد ريبا مسمسن ايا مالتيو كاوخاني مدينة انا هري مدينة 21 كارات ناي بحرين ورقي نحانت جرام 364 بزيد ريبا مسمسن ايا مالتيو كاوخا جدة انا هري مبزحتنا لك مدان قمام بجدة ناريالينا نوزه انا جيزان اب جدة بلو معن تعلت مالتيو 21 كارات ناي بحرين ورقي 354 ريال بزيد ريبا مسمسنيا بطعمي قناش بونس مسني ريال كولا دركله بطعمي قناش كاوخاني الريال نهري يقرتا مكة نهري مكة 21 كارات ناي بحرين ورقي 357 الريال بزيد ريبا مسمسنيا مالتيو اما جرشخ عن ريو رياض يتكون اب رياض 21 كارات ناي بحرين ورقي 433 كمسنيا غانا مسدريبا مالتيو سلازي بطعمي قنجو مسنيانا مسدريبا قنجو ايو مالتي كاتو تنورش يحيسي بزي دريبا حدي بزي مسنياس كارو 430 بزي حسلا زنبره مالتي دقع بيت واي انا واغا ورق لو ما عندكم زي مسل غزاهم تليهم دمو ابزي بوتا خندزي غزينا لكم كومنت صحفوا بايزوي ورقات غزو خلكم تشاوركم ارتفيشال طمع كيوهم ندحر بعالتكم تفلط سيء ايكونن دمو بسب زفلط و بسب غيركم تغزلكم مكنياتهم مستخبار مخانو كاوخا مقمط قرش سلازخونه ورقي طنقا غيركم مالتيو كبرات حواتي انا يا كمزي مسل ناي حمله 24 وي كعا جولاي 30 حدن كمزي مسل دقع بيت واي معري اسكع فيديو فصام نستخاتلكمني كاب لبنا مسكنكم يا حساب ريتكم دمو اب كومنت تصحفوا لي مالتيو تاي كستخللني تاي زغوللني هو انتي مرقز اب كومنت كل غزي تصحفوا ليهم بطعميهم تبرتاتوني يعني لي كبرات حواتي بطعمي عزه مسكنكم بزلهم وسلامكم بزح ترفي لي دقيمه ان انا بزي اكفل لكم يه بخالي فيديوس كعزم لسكم ساسنايو باي باي